سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين السلام عليڪم. وعليڪم السلام، وعليڪم السلام. ڪهڙا حال آهن، خوش آهيو، خير آ؟ سائين سڀ خير لڳا پيا آهن. اسان تڏي وڏي هاڪ ٻڌائي سي ٿي. ميڏي هاڪ؟ ها. سڄي ملڪان جي ميڏي هاڪ، ميڏي تعويذ ائين آهن، هڻ کڻ. توسان به تعويذ گهنڻ آيو هوس نه؟ ٻيا به ڪهڙا ڪم تي اسان کون. هلو ٻڌايو تيڏا ڪهڙا مسئلا آهن؟ سائين منهنجو وڏو مسئلو. مان ڪهڙو مسئلو ٻڌايان، ڪهڙو ٻڌايان مان. ٻيا مسئلا بابا ٻڌاء نه، مان جو ويٺو آهيان، ڇا جي لاء ٿو روئين؟ ڪڪڙ پيدا نه ٿي ٿئي. اڙي لک لعنت ته اهو به ڪو هاڻي مسئلو آ. ها؟ سائين مسئلو آهي نه، بيدا نه ٿي ڏي هن ويچاري کي ڪيتري تڪليف هوندي، توکي نه مثال هو مسئلو ٿئي ته ڪيڏي تڪليف ٿيندئي. اڙي منهنجي آڏو اها معمولي ڳالهه آ، منهنجا تعويذ خطرناڪ آهن، هاڻ ته ماڻهو چٽ، هاڻ ته ڪڪڙ بيدا هڪ مون سو ڏيندي. آهستي لڏ کٽ جي ڪڍ ٿي ڪري ٻانهين نه ڀڄي پئي. جوش ٿا مون کي ڏياريو. او سائين ميرا مسئلا ٻڌ. تون ميرا اپنا مسئلا ٻڌاء. او جيڪا ميڏي مينهن نه، مينهن کير نہیں ڏيندي. مينهن کير نہیں ڏيندي؟ ها. اڙي لعنت ئي لعنت ئي کوڙ. اڙي تون چپ ڪر. هاڻ اهي به ڪي مسئلا آهن معمولي. وڏي مسئلي ۾ چاهو ته مين تو ساڏي مسئلي حل ڪران. هاڻي ٻڌو. مسئلو ڀلا ائين ڪيان موري واري پل کڻي چان مٿان رکائين، وڏو مسئلو اهو آ. اهو به ڪا ڳالهه ئي ڪانهي ڳاڙهي موري واري پل ڇا آهي؟ منهنجا فقير ڦرندا ٿا وتن، ائين ته سيڪنڊن ۾ تيار ڪري ويندا. هاڻي چپ ڪري ويهو ته مان توهان کي تعويذ ڏيان. هڻ کڻ تعويذ. اڙي رڳو وڃي ڪم سان لڳايو تعويذن کي، لڳايو ڪمن سان ته ڏسو ڪيئن ٿو ڪم ٿئي. انتر منتر جادو جنتر حق وٺي ڏيو ٺويو. تعويذ وري به سيڌو کولين. ها بس. وچ جي نه ڪر ها ڪم خراب ٿي ويسي. ها شاباس سياڻا ماڻهو آهين تون. ميڪون لڳا تون گهڻا سياڻا آهين. اي اڌ پاڳل آهين اي نيم پاڳل آهين. چپ ڪر مين وجهه تان. اي گهنو تعويذ تون مينهن ڪون جٿي مائي تيڏي مينهن ڏوهندي ڪانهي. ها. اون تي هيٺون رکين. ها. مائي تي هيٺون تعويذ رکان. اڙي بابا جيڪي صندلي ڪانهي هوندي. صندلي تي هيٺون. هيٺون رکين صندلي تي. وضاحت ڪر وضاحت ڪر. ها صندلي تي هيٺون رک تيڏا مسئلا حل ٿي گيا. ها. ها تون وڃ. هل مين وڃان. ها وڃ وڃ. تون نه رکي سگهين ته مون کي گهرائجان مان رکندوسانس هيٺان. اڙي تون بس ڪر. ها ٺيڪ آ. ها تون وڃ وڃ ته مان هن کي ڏيان. اڙي پئسا ڪير ڏيندو؟ تعويذ ائين ڪيئن اثر ڪندو؟ سکڻي دعا پٽ برابر. برابر پٽ برابر. ها ها 50 منهنجو 50 مين کير ڏتا نه سڄي جيڪا تغاري آهي نه تغاري ڇيڻي جي ڀراسي. اڙي ڇيڻي the lakh لعنت وئي. اڙي ساڙهي ڪا کير the ڀري آوين. کير مهانگائي بابا. اڙي مهانگائي ته وري ٻيا تعويذ ڏيسائين ته وري 10 ڪلو واري ۾ 20 ڪلو کير ڏيسائين. ها تون وڃ. هسي منهنجي ڪڪڙ جو مسئلو. هاڻي ٻڌ. جي. تون هيئن ڪر. ها. ڪڪڙ کي هي پيرين وجهه پاڻيء ۾. ڪڪڙ کي پاڻي ۾؟ نه اڙي ڪڪڙ کي نه، تعويذ کي وجهه پاڻيء ۾. ٺيڪ، پوء تعويذ جو جيڪو اثر هوندو اهو ايندو پاڻيء ۾. پاڻيء ۾. ٺيڪ، هاڻي انهي پاڻيء کي تون اٽو به کڻي اچ، ان کي ڳوهي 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 وي آء پي ڪري ننڍڙا ننڍڙا گولڙا ٺاهي. گولڙا ٺاهي. ٺيڪ، هاڻي ڪڪڙ کي پڪڙي هيئن ڪر، ٻڌ ٻڌ، هيئن ڪري اندر وجهي هيڏي ڪاٺي ڪري هڻيس اندر. ڪاٺي جو؟ ها ته اندر وڃي ويهندو نه. گجي ۾. ها گجي ۾ جيئن ويهندو نه. اڙي هيڏو هيئن ويهندو هوڏو ڪڪڙ انا ڏيڻ شروع ڪندي. هڪ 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 هڪ. پهريان وڃان ۽ ڪڪڙ کي وڃي پاڻي ۾. پاڻي ۾ ڪڪڙ کي نه. تعويذ پاڻي ۾ وجهه. ها تعويذ پاڻي ۾. ها ها پوء ان ۾ اٽو ڳوهه. پوء ان ۾ اٽو ڳوهيان. ها شاباس. اٽي کي ڀونگڙيون ٺاهيان. ها شاباس. پوء اهي مان کاوان. تون نه اڙي ڪڪڙ. ٺيڪ آ بس ٺيڪ آ مهرباني. اڙي پئسا ته ڏي نه. پئسا هو ڏئي وئي نه 50 هن جو 50. نه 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 50 وارو تعويذ نه آهن، هي خطرناڪ تعويذ آهن خطرناڪ. 100 جو مان هڪڙي فقير کي ڏيندس وري ٻئي فقير کي به ڏيندس سو سو روپيا جيڪي منهنجا ڪم ڪندا وتندا آهن. اٿئي. آهن آهن. يا همت ڪر. بشني ڪڍي الائي ڇا. سائين سو ڳاڙهو نوٽ پر ڀيدا ائين اچن صفا ائين ڊڊ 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 ڊڊ. اڙي جي ٿري ڪليڪشن جي وانگر ائين ڪڪڙ بيدا ڏيندئي. هل حق مرشد. هل. يار تعويذ ته هنن کي مان ڏنا ته سهي، هاڻ تعويذ ڏنومانس ڪهڙو؟ الاء ڪڪڙ وارو مينهن ڏي ويو، الاء مينهن وارو ڪڪڙ واري ڏي ويو. هاڻي مزو ٿيندو، الله خير ڪري. سائين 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 مرشد سائين الله جي حياتي تون خوش آهين؟ بسم الله خوش آهان خوش آهان ماما لالو خوش آهان، تون ڏي حال احوال ڪيئن پنڌ ڪيو اٿئي؟ وڏا پنڌ هن جي ڪري ڪيا اٿم سائين، مون سان وڏو ويل ٿئي. ڪهڙو ويل آ ٻچڙا ڪهڙو ويل آ؟ منهنجو گهر مون لاء جيل ٿئي، مون سان وڏو ويل ٿئي. منهنجو گهر مون لاء جيل ٿئي، مون سان وڏو ويل ٿئي. پوء ڇا جي لاء تون پريشان ٿي مان جو ويٺو آهيان ماما لالو. پريشاني ڪيئن نه ٿئي، هوء منهنجي زال آ، منهنجو ننگ آ. ها. مان رات جو رلي پني جيئن پيرادي کان اچي ويهانس ٿو، اڃا ائين ٿو ڪيانس ڪت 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 ٿڪا لت مان کٽ جي هيٺان. ها لت؟ ڪمائي اچي کارائينس ٿو ته به لتون ٿي هڻئي. بابا بس مان ڇا ڪيان مون سان ٺهي نه ٿي. ٺهي نه ٿي پوء منهنجي لاء ڪهڙو حڪم آ؟ تنهنجي لاء اهو حڪم آ ته منهنجي لاء اهڙو ڪو ڪم ڪري ڏي جو منهنجي مائي مون سان ٺهي وڃي. بس ها ٺهي وئي ٺهي وئي ٺهي وئي ها ڪيئن ٺهي وئي؟ مون کي پنهنجي گهر وٺي هل، مان پڙهائي ڪندس، ڏس ته ڪيئن ٿي ٺهي. نه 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 اسان ڌارين ماڻهن کي پنهنجي گهر ناهيون آڻيندا، مولوي صاحب ڪو ڦيڻو، ڪو تعويذ ڪو سڳو ڪري ڏي. ها تعويذ اهڙو ڄائين ٿو. ها تعويذ. ها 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 تعويذ اهڙو ٿو ڄائين، هڻ کڻ تعويذ ٿو ڄائين. اهڙو تعويذ ڏي، اهڙو تعويذ ڏي جو مان گهر ٽپان ته مون واري زال ائين ڀڄندي ڊڪندي اچي ۽ ان کان پوء ڀڄندي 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 آ سيني سان لڳجان ٺاڪر ڪهڙو. اڙي هڪ چڪر ڇا 10 چڪر سيني سان لڳندي، وٺ تعويذ. اهڙي پڙهائي ڪئي اٿم تعويذ تي جو ياد ڪندي ماما لالو. بس هاڻي مان سمجهي ويس ته هن کي پاڻيء ۾ گهمائي گهمائي تعويذ کي ۽ گهر واري دلي ۾ وجهي ڇڏيان. هائين شاباس، اهي ڳالهيون هلڪڙيون ڪونه ٻڌائيندو آهيان، پاڻ تون سياڻو ماڻهو آهين. اهو پاڻي ۾ وجهندي جيئن هو پاڻي پيئندي ويندي نه، تعويذ جو اثر اندر ڪم ڏسيندو ويندو. بس مان سمجهي ويس، پاڻي پيئندي ويندي. سڪ ٿيندي ويندي. هائين شاباس، سڪ ٿيندي. پوء ڪم اهو ٿيندو. آ سيني لا لڳ جا. لڳ جا. الله الله. تعويذ کي استعمال. بسم الله ڪر، دير نه ڪر. ها. رات جو جيڏي مهل هڪ ٻه ٿئي نه، انهي ٽيم تي ڪير به تنهنجي ويجهو نه هجي ۽ پڙهي پڙهي لکي وي آء پي طريقي سان دلي ۾ ڊڄائين. بس ها سولو ڪم اٿئي. سولو سمجهي ويس. سائين شاباس ٻڌ ته پيسا ته ڏي نه تعويذ ڪيئن اثر ڪندي. سائين پيسا سکڻي دعا پٽ جي برابر. صدقو اچي وٺي. بسم الله بسم الله. تون هن ڳاڙهي جو ٻوٿ ڏس. ته ماري هن جو. هن ڳاڙهي جو ٻوٿ ڏس. ملا بسم الله بسم الله. من ظلم ٿي ويا ملا. اڙي ڇا ٿيو؟ ڪنهن مهل ڪٿيا مين ايڏا ڪٽي ڏيوان چونا ڏيوان پر ٻڌا سهي تي تعويذ تي کير ڏيڻ ڇوڙ تو بيدي به ڏيندي بيدي. کير نه ٿي جي بيدا ٿي جي. هائو. الله الله اڙي واھ جنوني ملا واھ جا تو تعويذ ڪرين. کير جي بدلي پيسا. ڪيڏي ڪي پيسو؟ اڙي منا ڳالهاء منا نه. توسان ڳالهايان ٿو، توسان ڳالهايان ٿو، تون گهٻراء نه، تون ڀاڳن وارو آهين اڙي. بيدا مهانگا آهن، کير 200 رپيا ڪلو، بيدا ڊزن خبر اٿئي 600 رپيا. هاڻي ٻڌاء بيدا صحيح نه؟ ها ڪرامت هاڻي ڏي 100 رپيا. ابا ڙي گهوڙا، هي ڪهڙا تعويذ ٿو ڏي ابا. اڙي ڇا ٿي؟ او مون واري ڪڪڙ ائين کير به ٿي ڏي پش. هي ڪهڙا تعويذ ٿو ڏي ابا تنهنجو ڇا ٿيو؟ مينهن ميڏي بيدي به ڏيندي. ها سچ جنوني ملا. اڙي پوء تان ته کلو خوش ٿيو نه. کلون ڪيئن؟ هاڻي تون ٻڌ منهنجي ڳالهه ٻڌ چپ ڪر هاڻي ٻڌ ڪڪڙ اڳ ۾ تنهنجا بيدا ڏيندي نه ها بيدو گهڻي آ 10 12 رپيا نه ها 10 12 رپيا بيدو آ نه ها کير گهڻي ڪلو آ 200 چپ هي نه ٻڌي چپ ڪجي ها ها خير فائدي بس منهنجن تعويذن اثر نه ٿيا. هائين شاباس هاڻي اهي سڀ شيون کپائي پئسا مون ڏي کڻي اچو. هائين شاباس تون به وڃ. پرتي ٿي. 600 هل ها تعويذ ڪيئن ٿا چئو ته تعويذ اثر نه ٿا ڪن. حق ڪندا وڃو حق جنوني ملي جو حق ڪندا وڃو. اها ته صحيح ڳالهه آ پر تون آهين ڪير ڪٿون آئين؟ مان لالوء جي زال آهيان لالوء جي. الا 3 ڏينهن ٿيا آهن 3 ڏينهن. خبر ئي نٿي پئي لالو تڏهن ڀاڳو مونکي وڻي ئي ڪونه ٿو. اهڙيون لتون هنيون اٿمانس بس رڳو خوابن ۾ تون ٿو اچين تون. ملا مان توسان شادي ڪندم توسان. صبر ڪر صبر ڪر مون سان شادي ڪندين نه؟ ها. مان تيار ٿي اچان وي آء پي ٿي اچان صفا پپو ٿي ٿو اچان. ڇا ٿو ڪرين تيار ٿي اچي ٿو پپو ٿي ٿو اچي ها ڏي خبر هي تنهنجي سڱ ۾ ڇا ٿئي ڇا ٿئي تنهنجي هي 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 نڀاڳي مون تعويذ ڪهڙي قسم جو مان مولي سان شادي ڪندم مان مولي سان ڪندم اهڙو ٿو پوڙو صاحب صبر مان مولي سان شادي ڪندم پستول آهي پر ڪارتوس ڪم نه ٿو ڪري ٺوڪ ڀوت وارو ڪارتوس هن کان وٺندم مان ٿورو چپ ٿورو چپ هن کي مان سمجهايان هڪڙي ڳالهه ته ٻڌاء تو مون کي تعويذ ڏنو جيئن تو چيو ائين مون ڪيو، استعمال ڪيم، پاڻي بويو. ماما لالو، تعويذ ڪهڙي پاڻي ۾ استعمال ڪيو هئي؟ نلڪي وارا. اڙي مون توکي چيو ته شاخ واري پاڻي ۾ استعمال ڪجانء نه، پوء هاڻي ٻڌاء ڪيئن اثر ڪندو؟ ابتو اثر ڪندو نه؟ شاخ وارو ڪيئن؟ شاخ ۾ رڳو ڪن لڳو پيو آ. اڙي پاڻي ته مچيل آ نه، هوڏو نلڪي جو صاف آ، هي پاڻي کي وجهڻو گند واري ۾ تعويذ کي. ها گند واري ۾. ها. مولي سان شادي ڪندم، مان مولي سان ڪندس. مولي سان. ملا. هاڻي ٻڌ. ملاء لڳي سمجهاء، نه ته هن جي بندوق جا ٻئي نال مان هن کي ٺوڪيندس. ملا، جڏهن کان تو تعويذ ڏنو آ نه، الا ڇا ٻڌايين، پهرين اثر ڪيائين پيرن تي، پوء ڪيائين گوڏن تي، پوء آئي چيلهه تي، الله پوء مٿي چڙهيو، پوء آيو ڪلهن تي، پوء منهنجو مٿو ڦريو، هيئن ڦريس سڌو تو وٽ ڌو اچي ڪيو اٿم، مان مولي سان شادي ڪندم، مان مولي سان ڪندم. صبر صبر صبر، هاڻي ماما لالو ڳالهه سمجهه، تعويذ مون واري ته اثر ڪيو نه. اثر ڪيو. ڪيو نه. هاڻي اسان کي اجازت ڏي ته اسان وڃون. ها هليا. پر پاڻ ته ٿي آهين ٿلهو. اڙي رڳو ائين ڦوڪيل ها ٿلهو ٿلهو لڳائي ڏني اٿئي. جنوني ملي کي ٿلهو هليا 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 مڙي ٻوري هليا هليا. بابا. اوبا! اڙي منهنجي رن به وئي ته ملو رليف کڻي ويو.